مشاهدينا الكرام، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم مشاهدينا الكرام في قناتكم لا لونغ فرونسيز، ومرحبا بكم أيضا في هذا الدرس الجديد. في هذا الدرس سأقدم لكم اليوم الأول لجايلان، la première journée de Jaylan en classe de 6e. La première journée de Jaylan en classe de 6e. أي أول يوم لجايلان في الفصل أو في القسم أو في الصف السادس. إذن هذا النص سيكون عبارة عن ما حكته جايلان عن اليوم الأول في الصف السادس. إذن النصوص الفرنسية مترجمة للغة العربية، الدرس 23. إذن هذا الدرس ضمن قائمة النصوص الفرنسية للمستوى المتوسط، وستجدون جميع الدروس أسفل الفيديو في خانة الوصف وفي خانة التعليق. انزل إلى أسفل الفيديو في خانة الوصف وفي خانة التعليق ستجد جميع الدروس، واضغط على تلك الروابط لتستطيع تعلم اللغة الفرنسية. إذن سأبدأ الدرس على بركة الله. mercredi 5 سبتمبر، يوم الأربعاء في 5 شتنبر. mercredi 5 septembre 7h15, Jaylan et son père prennent la voiture pour aller jusqu'au collège. إذن Jaylan et son père prennent la voiture. إذن Jaylan وأبيها أخذوا أو استقلوا sa voiture أو la voiture. إذن la voiture السيارة pour aller للذهاب jusqu'au collège إلى الإعدادي أو الكوليج. إذن هناك الابتدائي والكوليج هو ما بعد الابتدائي. Jaylan a 11 ans et elle entre en 6e. إذن جيلان a 11 ans، لديها 11 سنة. et elle entre en 6e، ودخلت إلى الفصل السادس au collège. الفصل السادس للمستوى الإعدادي. هناك مستوى ابتدائي ومستوى إعدادي ومستوى ثانوي. إذن المستوى الابتدائي هو الأول، والمستوى الإعدادي هو الثاني. collège. je suis très nerveuse. هذا ما قالته جايلان. je suis très nerveuse. je ne sais pas comment ça va se passer. le collège, c'est très différent de l'école primaire parce qu'on va avoir beaucoup de professeurs. Jaylan قالت je suis très nerveuse. أنا منفعلة قليلا. je ne sais pas comment ça va se passer. لست أدري كيف يمر هذا. je ne sais pas، لا أعرف. comment، كيف. ça va se passer، سيمر هذا، يعني سيمر اليوم الأول في الإعداد أي في الكوليج. le collège c'est très différent. المستوى الإعدادي مختلف جدا de l'école، من المدرسة. المستوى الابتدائي l'école primaire. l'école primaire أي المستوى الابتدائي، المدرسة الابتدائية. parce qu'on va avoir beaucoup، لأنه سيكون لدينا كثيرا de professeurs، أي الكثير من الأساتذة. parce qu'on va avoir beaucoup de professeurs، لأنه سيكون لدينا الكثير من الأساتذة. إذن je suis très nerveuse. je ne sais pas comment ça va se passer. le collège c'est très différent de l'école primaire parce qu'on va avoir beaucoup de professeurs. أنتم تتعلمون الكتابة والقراءة وأيضا فهم، ستستطيعون فهم النصوص. إذن يمكنكم أن تكتبوا باللغة العربية ما معنى
école primaire وأيضا collège. Ma voisine m'a dit que c'était difficile aussi. Ma voisine m'a dit que c'était difficile aussi. أي جارتي ma voisine جارتي m'a dit قالت لي que c'était difficile aussi. قالت لي أنه صعب. أيضا قالت لي جارتي أنه صعب. Ma voisine m'a dit que c'était difficile aussi. Elle retrouve ses deux amis. وجدت صديقتها. يعني جيلان وجدت صديقتها. عندما أنهينا الجملة بليجيومي إذن انتهى ما قالته جيلان. Elle retrouve ses deux amis أي صديقاتها. وجدت صديقتين deux amis صديقتين نانسي et نادية. هاتين الصديقتين تسميان نانسي et نادية. Devant le portail du collège. Le portail وهو الباب الكبير. الباب الأول للمؤسسة. الباب الأول le portail وهو باب كبير. devant أمامه. وجدت نانسي ونادية. جيلان وجدت نانسي ونادية devant le portail du collège أي أمام الباب الكبير للإعدادية أو المؤسسة الإعدادية. إذن vont يمكنكم مشاهدين الكرام أن تكتبوا ما معنى كولاج باللغة العربية. وجزاكم الله خيرا. Et vont vers la cour de récréation أي وذهبوا نحو. Ils vont vers ذهبوا نحو la cour أي ساحة de récréation. نقول نحن ساحة الاستراحة أي الساحة التي يخرج لها الأطفال عندما ينتهون مثلا من الحصة الأولى أو بين الحصص. إذن تسمى la cour de récréation où d'autres collégiens sont déjà regroupés. إذن où التي فيها أو أين d'autres collégiens أي التلاميذ الآخرون sont déjà collégiens يعني يدرسوا في le collège المستوى المتوسط. sont déjà regroupés تجمعوا في ساحة الاستراحة أو la cour de récréation. الآن ستتكلم عندما أضع ليجيومي يعني جيلان ستقول شيء ما. إذن je suis contente de retrouver mes amis. Je suis contente de retrouver mes amis. أنا فرحة. تقول جيلان أنا فرحة. Je suis contente de retrouver mes amis لأنني وجدت صديقاتي. Il y a beaucoup de personnes de mon ancien école. أي il y a beaucoup de personnes. هناك العديد من الأشخاص de mon ancien école أي أشخاص الذين كانوا معي في مدرستي القديمة. أي المدرسة الابتدائية. المدرسة القديمة التي قرأت فيها ancienne أي قديمة. C'est rassurant aussi. C'est dur de se lever tôt après presque 2 mois de vacances. أؤكد لكم أو أكيد aussi أيضا أن c'est dur de se lever. من الصعب النهوض tôt باكرا أو الاستيقاظ باكرا. après بعد presque تقريبا 2 mois شهرين تقريبا شهران 2 mois de vacances أي العطلة. بعد شهران من العطلة فإنه من الصعب أن تنهض باكرا. إذن جيلان تقول je suis contente de retrouver mes amis.
il y a beaucoup de personnes dans mon ancienne école. C'est rassurant, aussi c'est dur de se lever tôt après presque 2 mois de vacances. إذن انتهى ما قالته جيلان. إذن الآن سنتكلم عن الوضع. Il est 8 heures et la sonnerie interrompt la conversation sur leurs fantastiques vacances. إذن إنها 8. Il est 8 heures. Et la sonnerie والجرس الجرس interrompt يقاطع la conversation الحوار sur leurs fantastiques vacances أي الحوار الذي يدور حول العطلة الرائعة والجميلة. العطلة الرائعة والجميلة. Les vacances العطل sont terminées انتهوا et une nouvelle vie commence. وحياة جديدة تبدأ. Une nouvelle vie commence أي حياة جديدة تبدأ. Le collège المستوى الإعدادي. Les 3 amis أي صديقاتها الثلاثة sont dans la même classe. هم في نفس القسم. Les 3 amis sont dans la même classe أي صديقاتها هم في نفس القسم. Elles doivent trouver leur classe et monter tout ensemble dans la classe. Les 3 amis sont dans la même classe. أي صديقاتها في نفس القسم. Ils doivent trouver leur classe. يجب أن يجدوا فصلهم أو القسم أو الصف. Et monter tout ensemble. ويصعدون tout ensemble يعني جميعهم dans la classe. في القسم de français الفرنسية. فصل الفرنسية أو قسم الفرنسية. إذن سأعيد قراءة النص. La première journée de Jaylan en classe de 6e. Mercredi 5 septembre 7h15, Jaylan et son père prennent la voiture pour aller jusqu'au collège. Jaylan a 11 ans et elle entre en 6e au collège. Je suis très nerveuse. Je ne sais pas comment ça va se passer. Le collège c'est très différent de l'école primaire parce qu'on va avoir beaucoup de professeurs. Ma voisine m'a dit que c'était difficile aussi. Elle retrouve ses 2 amis, Nancy et Nadia, devant le portail du collège et vont vers la cour de récréation où d'autres collégiens sont déjà regroupés. Je suis contente de retrouver mes amis. Il y a beaucoup de personnes dans mon ancienne école. C'est rassurant. Aussi, c'est dur de se lever tôt après presque 2 mois de vacances. Il est 8 heures. Et la sonnerie interrompt la conversation sur leurs fantastiques vacances. Les vacances sont terminées. Une nouvelle vie commence. Le collège. Les 3 amis sont dans la même classe. Elles doivent trouver leur classe et monter tout ensemble dans la classe de français. إذن تقريبا ربع ساعة يمكنك أن تتعلم فيها العديد من الكلمات والعديد من الجمل. إذن من وصل إلى آخر هذه الفقرة يمكن أن يكتب لا كلاس دو فرونسي. اكتب في التعليق لا كلاس دو فرونسي لأعرف مدى اهتمامكم بالدرس. إذا مشاهدينا الكرام أريد أن أرحب بمن التحق بنا مؤخرا. إذا مرحبا بك في المدرسة الخاصة لتعلم اللغة الفرنسية مجانا. يمكنكم تعلم اللغة الفرنسية مجانا بمتابعة الدروس. يمكنكم أن تجدوا هذه الروابط أسفل الفيديو في خانة الوصف وفي خانة التعليق. في خانة الوصف وفي خانة التعليق هناك روابط لتعلم اللغة الفرنسية مجانا وبسهولة وبسرعة. اضغط على هذه الروابط لتتعلم اللغة الفرنسية أنت وأطفالك. ويمكنكم أيضا مشاركة هذه الفيديوهات عبر الواتساب الفيسبوك أو تويتر لتعم الفائدة. وفي آخر هذه القوائم ستجد قائمة تكلم باللغة الفرنسية
أو الجمل الأساسية التي يستعملها الفرنسيون للتكلم والتحدث باللغة الفرنسية. وهناك القواعد والحوارات والنصوص والقصص، ستجد جميع ما تريده. فقط انزل لأسفل الفيديو في خانة الوصف أو في خانة التعليق وشاهد جميع هذه الفيديوهات. ويمكنكم أيضا مشاهدي الكرام أن تشتركوا في القناة بالضغط على اشتراك أو سابوني أو سبسكرايب ليصلكم كل جديد، مع تفعيل الجرس، اضغط على الجرس. ويمكنكم الضغط على جيم والتعليق على الفيديو بما يناسب الفيديو. وشكرا لكم، وإلى لقاء آخر، فيديو آخر إن شاء الله.